کیڑی نہ دعوا ہے کیڑی نہ سسا محبت میں پیارے نبی جی او مسلمانو بیا رقم نہیں دا ان ہتھا دو ملن کو پان کے بچایو ایمان پانو بچایو حق تے ہلو حق تے ایک بے کے سجو حق لے ونجو کچھ نہ ہے دنیا جو جہان فانی ہاں اسا مسافر ہوں زندگی مسافر واری بس کر اسا جو سفر انیا تے یاد آ انیا تے سفر موت تائی سفر موت خان بعد قیامت تائی سفر قیامت جو جارو ایک جارو 50,000 سال جو تھیندو اے مومن جے لا ایمان والے لا نبی جے سچے غلام دا 4 رکعت نماز ودی کا یارو سبحان اللہ.